السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں وی ٹھیک ہاں الحمدللہ۔ امید کرنا سارے دوست ٹھیک ہوسن، فٹ فاٹ۔ اڄ میں تہاکوں ݙکھیساں میں سعودی عرب دے وچ کم کیا کرینا۔ میں کم کرینا ویلڈنگ دا۔ اور اے کم ہے میرا، ݙیکھو سامݨے ہک لوہے the bed تیار تھیا کھڑے، ایکوں میں تیار کیتے گاہک واسطے، کسٹمر واسطے، سعودی واسطے۔ اے پراݨا بیڈ ہئی، اوں آکھے یار اے بیڈ کوں چا ونڄ، ایکوں ریپیئر کر کے تے ایکوں نواں کر کے ݙیوݨے 0 میٹر۔ اور ایکوں 0 میٹر بݨا کے تے اوکوں ول ݙیسوں، ایندے وچ تقریباً 200-300 ریال بچ ویسی۔ اے گرلاں بݨیاں پن، جیکوں سیڑھی والی گرل آہدے نے، سیڑھی ایویں چڑھدی نا، اوکوں اے اوندے اتے لڳسی نقشہ۔ ایکوں وی گرل لڳدن، ایکوں وی گرل آہدے نے، اے گرل ہے۔ اے سامݨے گیٹ بݨا کھڑے کسٹمر دا، گاہک دا۔ او گاہک کوں میں آکھیا یار گیٹ چا۔ او آہدے یار گیٹ چیساں لیکن حالی ݙو ترے ݙینہوار میرے کول پیسے کائنی۔ میں آکھیا یار تیرے کول پیسے آون ول توں گیٹ چا ونڄیں۔ میرے یوٹیوب چینل کوں سبسکرائب ضرور کریسو، بیل آئیکن دے بٹن کوں ضرور پریس کریسو، تاکہ میرا سارا ولاگ، ڈیلی دا ولاگ جیڑھا ہووے، تہاݙے کول پہلے پڄے۔ اے ݙیکھو، اے مارکیٹ ہے ساری، بالکل جنگل وچ اساں رہندے پئے، کیونکہ اتھاں بالکل دیہات ہے، کوئی شہر نزدیک کائنی۔ جیڑھا شہر لڳدے ساکوں، او تقریباً ساکوں تقریباً شہر لڳدے 4 توں 5 کلومیٹر دور۔ اساں ایں ٹائم جنگل دیہات دے وچ ہیں۔ اور رہائش وی ساݙی اتھائیں ہے، میݙی ورکشاپ ہے۔ تے سارا کجھ اتھائیں، یعنی رہائش ہر شے اتھائیں رکھی ہے اساں۔ دوست، سامان آ چکے ساݙا، اے سامݨے ݙیہدے پئے، اے سامݨے جیڑھا لوہا پئے، اے لوہا آ چکے، ایندا اساں ہینگر پاوݨے، ہینگر یعنی ایکوں اساں چا کے نا ہݨ چھاں دے اندر ٹرانسفر کریسوں، اندر رکھیسوں، کیونکہ ٻاہروں دھپ ہے، اڄ گرمی ٻہوں زیادہ ہے، ٹمپریچر ٻہوں زیادہ ہے۔ اے ݙیہدے پئے سارا کجھ تروڑ تروڑ کے جیڑھا پہلے والا ہینگر ہے، او کھولے سے، یعنی اوکوں تروڑ گھدے سے۔ اوکوں تروڑݨ توں باوجود سعودی آکھے یار میکوں نواں ہینگر بݨا ݙے، او جیڑھا پراݨا لوہا ہے، او لتھا پئے۔ اے نواں لوہا منگوایا سے، چادر منگوائی سے، نال اے گارڈر آئے پن، نال ݙیکھ ٹیوباں آئے پن، یعنی سارا حدید جیڑھا سارا ٹوٹل حدید ہے، او سارا نواں حدید لڳسی۔ حدید لاوݨ توں باوجود اساں ایکوں چا ویسوں اندر چھاں دے رکھیسوں، تاکہ گرمی دی وجہ توں ساݙے ہتھ نہ سڑن۔ او گلوز میں چا چکے نے، اے دستانے پیساں، دستانے توں بعد میں ایکوں چا ویساں اندر، تاکہ میݙے ہتھ نہ سڑن، کیونکہ سیفٹی لازمی چاہیدی اتھاں سعودی عرب دے وچ۔ اور اے حدید چا کے ویساں، حدید چاوݨ توں باوجود ہینگر پیساں۔ اے سامݨے ݙیہدے پئے لوہا آ چکے، ایندی اساں ہݨ پیسوں لوہے دی چھت، جیکوں عربی زبان دے وچ ہینگر آہدن اور پاکستانی زبان وچ آہدن ایکوں لوہے دی چھت۔ ویور، اے ݙیکھو میرے دوستو، اے سارا سامان ݙٹھے وے سامݨے، میرے بھرا بنگلہ دیش تے لڳے کھڑے ہن، کم شم کریندے پئن، کیونکہ اتھاں سارا کم چلدے، ہر ٹیکنیک دا بندہ کم کریندے۔ اساں جیڑھا ٻاہروں لوہا پیا، اے سامݨے ݙیہدے پئے وے، اے لوہا اساں اندر ٹرانسفر کر گھدے، کیونکہ اساں ایں لوہے کوں چھاں تے رکھے سے تاکہ ساݙے ہتھ نہ سڑن۔ کم وچ سب توں پہلے سیفٹی، اگر تہاݙی سیفٹی ہے تاں اچھی ڳالھ ہے، پہلے سیفٹی، بعد وچ کم۔ اتھاں کوئی وی نقصان تھی ونڄے، جیڑھا ٹھیکیدار ہوسی، او ذمہ وار کائنا ہوسی، او آکھسی یار میں تہاکوں دستانے گھنا ݙتے ہن، تساں پاتے کیوں نہیں؟ اے نال اپݨا ہک دوست دے نال کم کریندے۔ میں چھت دے اتے آ چکیا ہاں، ݙیکھدے وے۔ اور اے میں سیڑھی لائی ہے، اتے کھڑا تھیا، ہیں ٹائم چھت دے اتے کھڑا تھیا۔ ایندے اتے ہݨ میں ترتیب کرنی ہے، ایندی مقاس کرنی ہے ہینگر دی، جیڑھی میں لوہے دی چھت پیندا پیاں، ایندی مقاس کر کے ݙیکھساں بھئی کتنی مقاس آندی، پیمائش، یعنی مقاس آہدن عربی لفظ وچ۔ اور ایندی پیمائش کریساں، پیمائش کر کے ہینگر دی ترتیب کریساں، یعنی ایندا کیا حساب کتاب ہے، ایندا میزان کتنا آندا پئے اور ایندا پاݨی کیڑھی سائیڈ تے ونڄݨے اور سب کجھ ساری ترتیب لا کے ݙیہدا پیاں۔ ہیں ٹائم میں چھت دے اتے آیا کھڑا، چھت دے اتے لا کے ایندی ترتیب ݙیکھ کے، پر ایندے اتے میں لکھیساں اتے گارڈر، یعنی ایں میرے گارڈر آسن، ایں نہیں، اور ایں ٹیوباں آسن، ایں ٹیوباں لا کے اتے زنک لاوݨی ہے۔